لېكسىيىمىزنىڭ داۋامى، ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 12-ئاينىڭ 18-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. رۇسىيە ئارمىيەسى ئۇرۇش مەيدانىدا ئارقا-ئارقىدىن مەغلۇپ بولۇشقا باشلىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇرۇش مەيدانى قوماندانلىرىنىڭ قوماندانلىق ماھارەت كۆرسىتىشىنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. كرېمل سارىيى ھەپتىنىڭ 6-كۈنى، يەنى 12-ئاينىڭ 17-كۈنى مۇنداق كۆرسەتتى. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن رۇسىيە-ئۇكرائىنا ئۇرۇشىغا قوماندانلىق قىلىدىغان قوماندانلىق ئورنىنى زىيارەت قىلدى ھەمدە ھەربىي قوماندانلار بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. ئۇكرائىنا ئۇرۇشىنى قانداق ئېلىپ بېرىش توغرىسىدا ئۇلارنىڭ گەپلىرىگە قۇلاق سالدى. رۇسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغىنىغا 10 ئاي بولدى. لېكىن رۇسىيە ئارمىيەسىنىڭ ئومۇمىي ھۇجۇمى ئۇكرائىنا پايتەختى كىيېۋنىڭ سىرتىدا، يەنى ئۇكرائىنانىڭ ئىككىنچى چوڭ شەھىرى خاركوۋتا ھەمدە ئۇكرائىنانىڭ جەنۇبىدىكى خېرسون شەھىرىدە ئېغىر مەغلۇبىيەتكە ئۇچرىدى. رۇسىيە ئارمىيەسى بۇ يەرلەردىن كاسكا-ماسكىلارنى تاشلاپ قاچتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يېڭى ئەسكەر ئېلىپ، ئالدىنقى سەپنى تولۇقلاشقا مەجبۇر بولدى. لېكىن رۇسىيە ئارمىيەسىنىڭ ئۇرۇش مەيدانىدىكى ئىپادىسى يەنىلا رۇسىيەنىڭ ۋە رۇسىيەگە ئىتتىپاقداش ھەربىي ئىشلار مۇتەخەسسىسلىرىنىڭ تەنقىد قىلىشىغا، زەربىسىگە ئۇچرىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 10-ئايدا ئۇكرائىنا ئۇرۇشىدا مەغلۇپ بولغان قوماندانلارنى ئېلىۋېتىپ، رۇسىيە ھاۋا بوشلۇقى ئارمىيەسى قوماندان گېنېرال سېرگېي سولوۋكىننى ئالاھىدە ھەربىي ھەرىكەتنىڭ يېڭى قوماندانى قىلىپ تەيىنلىدى. لېكىن سولوۋكىن يېڭى ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن، رۇسىيە ئارمىيەسى ئۇكرائىنا ئۇرۇش مەيدانىدا ئۇرۇش ھەرىكەتلىرىدە ھەرقانداق ھۇجۇم ھەرىكەتلىرىدە بولمىدى. ئاساسىي جەھەتتىن مۇداپىئەدە تۇردى. لېكىن رۇسىيە ئارمىيەسى ئۇكرائىنانىڭ نۇرغۇن شەھەرلىرىگە راكېتا ھۇجۇمى قوزغىدى. قىش پەسلى يېتىپ كېلىشتىن بۇرۇن بۇ شەھەرلەردە توك، سۇ مەنبەلىرىنى ئۈزۈپ تاشلاشنى مەقسەت قىلدى. ئوخشاش بىر ۋاقىتتا ئۇكرائىنا پىرېزىدېنتى ۋلادىمىر زېلېنسكىي شەنبە كۈنى مۇنداق كۆرسەتتى، يەنى 17-كۈنى. رۇسىيەنىڭ يېتەرلىك راكېتالىرى بار. ئۇكرائىناغا ئېغىر ۋە چوڭ كۆلەمدە ھۇجۇم قىلالايدۇ. ئۇكرائىنا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى. رۇسىيە ئارمىيەسى ھەپتىنىڭ 5-كۈنىدىكى ھاۋا ھۇجۇمىدا 76 دانە راكېتا ئىشلەتتى. ئۇكرائىنا ئىنژېنېرلىرى بومباردىمان قىلىنغان ئەسلىھەلەرنى تۈزەپ ياساپ، توك ۋە سۇ بىلەن تەمىنلەشنى كاپالەتكە ئىگە قىلدى.